حدیث کی رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی اللہ عز و جل فرمائی لی حدیث قدسی دے لو ان اہل السماء والارض کد اسمان اہل جبریل لی او دسمک اہل چاگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم او نور دی دا مومن پا قتل کی دا شرکان شی پناروا دا ٹو دا جانب پور بنی زر سوزا ہوگا چی ما سخت خبر آدھا دا قابل دا خبر کردی دا چی تا قابل دا احترامی دا مومن قدرم گورا دا قشنستان اوچت کعبہ کی چیر ترنگ شی اللہ عز و جل و دور اور مانی خبر شی لکا دا مومن پا دی قتل ماندی کم انسان چی دا مومن قتل ہوکی قصدن دا عبداللہ ابن عباس بن مسق داری چی مرتکب دا گناہ کبیری کافر نلی یو رس بدار جہنم نلاوزی ولیکن من قتل مؤمنا متعمدا چاچی مومن قصدن قتل کے عبد العبد بلا پا جہنم کے پروید تو گرہ داخل سنگا بجر اثر ان داخل قتلی حدیث کی رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی امام ابو داود دا حدیث کر کردے سلور زرد بسو اوے نمبر باندے وے مومن انسان چکل نیکی کئی اللہ عز و جل دل طریقی ور کئی مخبولان دی بوجی پڑتے بوجی کچھ کلے قتل دا مومن ہوئی کے سرا قصدن رب العالمین تنزل ور کے اعلان دی غرزی بے بدی کی گورا ٹور شرکان دی سیدنا و امام عمر بن خطاب اگر دا خبر اکڑا یو علاقہ یاد اکڑا بے کہ دا ٹول خلق دا مومن پا قتل کی شرکان چیز دا ٹول اسر وجنما او شیخنا و امامنا شیخ الاسلام ابن تیمی رحمہ اللہ فرمائی و مغرب کی اسڑے قتل شو تو پو مشرک کیوی او تاوی لصفان دے وکی جدا کوئی قتل کی اللہ عز و جل تام پا قاتل کی سابی تو سلا خلق کو گو رہی دو دنیا پا اغسر کی اسڑے مظلوم لارشی دے دا غیر تحقیق نا پوئی ندے دا حقیقت نا پوئی ندے دا مسئلی نا پوئی ندے لیکن دا خلقو دا خوشحالی دا پارا دا مجلس دا سور جوڑاولو دا پارا دا خبر کی وی شکر الحمدللہ چی دے او جلو قتل کی شیخ الاسلام ابن تیمی رحمہ اللہ فرمائی کد مغرب کی انسان مرشی وغا مظلومی او تو پا مشترک کی واقعی او طور مانی خوشحالی کارکڑا پورت منیز درب العالمین مانی تو ام پا قتل کی رالی ابن عباس سے فرمائی چی ابد العبد با جہنم کی تپر ہوتی قد بالمؤمن عامدا اللہ عز و جل قرآن کی فرمائی چاچی مومن قتل کے قصدن دی انسان بانی دا سزارا دی انسان بانی دا سزارا دی انسان بانی دا سزارا خیو سزا پر اس سزاگانو کی دا ذکر کردی دا چی دمانی دا اللہ عز و جل غزب را گئی دا اللہ قہر پا دمانی را گئی غصد رب العالمین اور باندر آلا او اللہ عز و جل قرآن کی بریبانی تصریح کردی دا چوابانی چی زمان قہر ور گئی چوابانی چی زمان غصو را لفقت حوا دی سوی جرر بھی اس طرح شوا دا برباد تیشو حدیث کی رجی ورز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملگرو لیوی علی من المفلس غریب سوک دی صحابو ظاہری مانا واقصلا دچا پرس نشتری دچا زرب نشتری دچا دینار نشتری دچا درہم نشتری دچا کالی نشتری رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلی دانا سوک قتل کری دی چالے کنزل کری دچا بارکی غلط نظری و خوشاوی کارا کری دا اللہ عز و جل بدا غب پیٹی گناہ روالی ادو پدی چھت بانے بکی دی او جہنم لبدا روالی احتیاط پدی بارکی بکار دی قرطبی دا خبر اولی کری دا چا قتل دا حدود سوک نشنا پیزا ولی سوار اسلامی نی امیر نا دی اسلامی نظام نا دی اسلامی حکمت نا دی اسلامی خلافت نا تر چوک پوری چا ابوی دا سڑے تحقیق نکی وینو بری فتح بینو اللہ عز و جل فرمائی تاسو تحقیق بری مسئلے ہو کئی چا ایدا قابل قتل لے یا ندے حدیث کی رجی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دیو پیشو دا وجن اللہ عز و جل و زنانا چیر جہنم لبوت لبند کڑی وا فراک و ساکی بی بند کڑی وا او بے انسان او بے مسلمان اگر سوک چی رب العالمین ورطا ملیک پسیج دکڑا زمان بابالا اگر سوک چی اللہ عز و جل پا کل لا سنمان پیدا کی او تار اگر دا قتل اسباب برابر کڑا اگر دا قتل کی یا وجل یو چارے پا مشترک کی یا پا مغرب کی او تا دلتا پا اجرہ کی اور مانی سور برابر کی چی سخوان دے وکی جدا ظالم قیدی جانا ختم کی لری کی تک پل پا دی قتل کی وصر رالی شیخ الاسلام ابن تیمی رحمہ اللہ فرمائی دلہ قہر پا دبانی راغے غصد رب العالمین اور باندر آلا او اللہ عز و جل قرآن کی بریبانی تصریح کردی دا چوابانی چی زمان قہر ورغے چوابانی چی زمان غصور رالا فقط حوا دی سوری جرر بھی اس طرح شوا دا برباد تیشو حدیث کی رجی ورز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملگرو لیوی علی من المفلس غریب سوک دی صحابو ظاہری مانا واقصلا دچا پرس نشتری دچا زرب نشتری دچا دینار نشتری دچا درہم نشتری دچا کالی نشتری رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلی دانا سوک قتل کری دی چالے کنزل کری دچا بارکی غلط نظری و خوشحالی کارا کری دا اللہ عز و جل بدا غب پیٹی گناہ روالی ادو پدی چھت بانے بکی دی او جہنم لبدا روالی احتیاط پدی بارکی بکار دی قرطبی دا خبر اولی کردی دا چا قتل دا حدود سوک نشنا پیزا ولی سوار اسلامی نی امیر نا دی اسلامی نظام نا دی اسلامی حکمت نا دی اسلامی خلافت نا
ترچو پوری چې هغوی دا سړی تحقیق نکی وینو گری پتا بینو الله عز وجل فرمای تاسو تحقیق دری مسئلے وکئی چې ایدا قابل قتل لے یا نه دے. حدیث کی رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دیو پیشو دو وجن اللہ عز وجل او زنانا چیر جہنم لبوت لبند کڑی وا فراک و ساکی بی بند کڑی وا او بے انسان او بے مسلمان اگر سوک چی رب العالمین ورطا ملیک پسی جدہ کڑا زمان بابالا اگر سوک چی اللہ عز وجل پا کل سنمان پیدا کی او تار اگر دا قتل اسباب برابر کڑا اگر دا قتل کی یا وجل یو چاره په مشترک کې یا په مغرب کې او تا دلته په اجره کې ور باندې سور برابر کې چې څوک باندې وکړي چې دا ظالم قیدی جنه ختم کې لري کې تقبل به دې قتل کې وسره راځي. شیخ الاسلام ابن تیمیه رحمه الله فرمایي.